فرمائے سترے شرح خاطرہ خاص کر علی برانزی، محمد جان برانزی، اینس برانزی، منصور برانزی، منیر جان، استاد حفیظ، منیر سائل، نذیر ساگر، استاد کبیر، علی جان ماشین توا رنتی ندیمی آس پیش کنتی زارنتی پاگا علی جان راتائی دوری تو روے پنچ گورتی امر من سوری علی جان ماشین توا رنتی ندیمی آس پیش کنتی زارنتی کنالی جانتا ودرا درکنے
گوش کی ایر کا پسیارت ہے گورا باز وطرا سنبال شی جمرو اورا زوکن علی جان تا وطرا در کنے آپ مائے تو دا کرکنڈی گا سرکا کزا پیز موشت تپانا نا پیا گو کاروانا سر مگرے تانا شادو تا باگا کاروارا دک بونیں گئے کورا پا خوشیے سر مو کزا پیز بوشت تا پانا نا پیا گو کاروانا سر مگرے تانا شادو تا باگا کاروان را دک بونیں گئے گورا پا خوشیے سر بون پرونگ کاروا پاکا پاراو تے گونی بھی اللہ پاشا پاراو تے شاکا پا زمباد بالاند روڑا نستین اس جانچ تائی جوڑا پرونگو کاروان پاکا پاراو تے گونی بھی اللہ پاشا پاراو تے شاکا پا زمباد بالا تے روڑا نستنتا لی جان اچھتائی جوڑا سیپے کا حالی سنبھال کنے براسا زنگ جنے رانا دل جم کنے ماسا قصہ لے کے تو نظیر ساگر پتہ وانی غمگینوں برادر
پیکا علی سنبھال کنے برازا زن کنے ایرانا دل جم کنے ماسا ایک سیئے لکھے تو نظیر ساگر پتہ وانی غم